خدایا دنیا اجاڑی دا سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا اجاڑی دا وی خدایا دنیا اجاڑی دا سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا وجاڑی دائے ور باندے اوشول در ظلمونا ہر چا اوشاڑل گیرائی وینو بندی سراوا دنیا وجاڑل ظالم ازیاد ظلم دے اکڑو زڑ پرے کوینا خدایا دنیا وجاڑی سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا وجاڑی دائے ہوئی دا آقا بیرو تر جمانا اللہ وای دا هر مومن دسړه وای دا آقا بیرو ترجمان دنیا نه لاړو دا هر مومن دسړه درمان دنیا نه لاړو ورپسې زاڑا کوینا خدایا دنیا وجاڑی دا وای خدایا دنیا وجاڑی دا سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا وجاڑی دائے وقت بخاری خلی استاد شاہد شو خلقا اللہ ورکڑی و ڈرنیات شاہد شو خلقا زکائی ہر صف دعا کہ یاد بینا خدایا دنیا وجاڑی دا ہوئی خدایا دنیا وجاڑی دا سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا وجاڑی دائے او ولوی دا علم سمندارا ٹھیک دو خدایا یخ کولی وارث ماشاءاللہ وخ کولی وارث دا پیغمبر ولوی دا علم سمندر حنفی عالم کولی وارث دا پیغمبر حنفی عالم خواگی قیسی دا شیخ ادریس ارمان رزینا خدایا دنیا وجاڑی دائے وی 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 خدایا دنیا وجاڑی دا سلگئی کوینا چی شیخ ادریس غندی ہستی لا دنیا زینا خدایا دنیا وجاڑی دائے ویم کاشف حافظ رحمان خالق خدایا رتا محفوظ کری عالمان خالق خدایا مرگئی لگی یاد دزوانا نو لو کوینا خدایا دنیا وجاڑی دائے
دنیا وژاړېدا سلګۍ کوینا د شیخ ادریس غوندې هستی لا دنیا زینا خدایا دنیا وژاړېدا. دا غمیزه ترانه د شیخ محمد ادریس صاحب یاد ته ډالۍ چې اوازونه وړاندې کوي جناب نتوان حافظ رمز الله دانش او ایوب الرحمن ایوبی شاعر دی زمونږ ډیر ګران ملګری حافظ رحمان کاشف او ریکارډینګ ایوبی سټوډیو بنو دا رابطه واتساپ او دا فرمایشي نظمونو دپاره دا نمبر مه هېروئ 0330 16 20 630.